سلام تعني هبلهي كوراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلمود ناس ساعات الزحرنا يوم حصرتن اوانا ونزولنا مزيناتات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلما قند نتاتم نبقم كنبل اب كتما مقاله مدبر زغبره ددبيت ميديا مولو نبرتو كم استسرقه تغليصو ابز غداي ونا ات ميديا زخون الدكتور حيل عرفاينا زحلفو ملختي كنسمعكم هنا امنغوت وطري ايتو ايرترا ناب كوينات كمرح ابጫፍ كم زبصحه تغليصو ابز ጉዳይ አመልኪቱ ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ዘውጾ ሓደገኛ ዝተብሃለ ሓበሬታ ድማ ንዞባ ቀርን አፍሪካ አበ ከቤት ሻቁለታት ሕልወ ይርከብ ዝርዝሩ ክሰምዑኹም ኤርትራ አሲራቶም ዝጸንሐተ 30 ዝኾኑ የማናውያን ገፈፍቲ ዓሳ ከም ዝለቀቀት ተገሊጹሉ እዝውን ምሳና ምስት ጸንሑ ዝርዝር ሓበሬቱ ኣብ ሰዓቱና በኹም ክቀርብ እዩ ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ ምግባር ከይዘንጉዑ በብዘለኹሞ ሰናይ ጸንሒት ይግበረልና بمقنعة مرعى تسكارن كالوت الدقسات زباخن هافته هزبين مقناس زيتوادد سرح يتقلب لهم وانا عم حداري زوبادو مبرعة تقريه ايتا كلال حقازيم بستوادد عقمي زيتعاكب مهرتك يباخن منغستي مرحت حيمانوت عبيت عدم نات افتم محبرا ميديان كالوت زملكتهم اكال عب سرحتي مفتار جنزابة تقرتي بمكسرح يقباخولو ملغتهم حلفهم اللوم بسانك زبسحنا جون سايدا وكينات هزب تقري كاب عقمو بالعلي بزخوانا كبرت تساقمات تشكيما وانا عاب مرقص وحسنا مقب حزبنا ندحري زغوتو كاب لكع زحلفو دقسات كل اكال كوغزو كم زلوه اي تكلالي حقاز وسخهم تقيسهم اللهم مرحت هايمانوتن عبيت عدن حاويسكا ستوما كباباوي سرحيتن اواجاتن بمصدقم قطبو عقمه محبرسب عاب مدلدله نيقولو صار كم زطلفون وسخهم مكر حسابهم لقيسهم اللهم كما أقلالص أي تخلالي بزعبات مزابلت وغناتن سراوي تقرين آب بايتا زل صقم ترديخا آب مدقاف زل كونتات تقرز زل يكول زتقاسو انتخونو عبزو قداي تواريد كان مسرحنا كلاتنا غزعيو كهلو يقباخولو تقيسو ملو كبل قدايت كومنيكيشن زوبادو مبرات تقري أبزركو حبريتا تقيسو لهم يونيفرسيتي مقالة آب وردا راي عزبو محبرسبه تربحي زقبرو كلتا عبيت بروجكتات علاو غيرو اتي يونيفرسيتي كاب منغستي نروي بسترخبه دقاف غنزب كاير زلو بروجكت مخانون علاو غيرلهم قدم قلع ورار تግራይ እቲ ዩኒቨርሲቲ ኣብተን ከባብታት ኣብ ተመሳሳሊ ዓውዲ ይሰርሕ ከም ዝነበረ በትኹናት ምክንያት ግን እቶም ዝነበሩ ፕሮጀክታት ከም ዝዓነው ገሊጹሎም ኣብ ዩኒቨርሲቲ መቐለ ዲን ኮሌጅ ሕርሻ ዝኾኑ ፕሮፌሰር ግርማይ ገብረ ሳሙኤል ከም ዝገለጽዎ ድማ ኣብ ጣብያ ገነቴ ብርከት ዝበሉ ፈልስታት ንምፍላስ ዘኽእል ቦታ ብሸር ተሰሪሑ ግልጋሎት ኣብ ቀረባዋን ክጅመር ይክብሩ ጠቂሶምሎም እቲ መፍለሲ ጣብያ ኣብ ፈላማይ ልዕሊ 20,000 ፈልስታት ፓፓየ نز تململو حرستوت فلس زكفافل كوينو صقم حصرت فلسي تاوردا نمفتاح عدل سرح من اسي بمفتار سنه معزه حبرت سبه اب مرغاص كابت ورد حالفو نتግራይ ونز ترف هافتن مفتار زعلم مخان تغليصلهم እቲ ዩኒቨርሲቲ ካብ ዝድጋፍ ዝብት ወሳኺ ትሑት ቁጠባን ዘለዎን ደቂ ኣንስትዮ ድጋፍ ምሩጽ ዓሌተ ኣጣል ከም ዝገበረ ገሊጹሎም እቶም ብዩኒቨርሲቲ መቐለ ዝስርሑ ዘለዉ ስራሕቲ ንምዕዛብ ኣመራርሓ ቢሮ ሕርሻ ኣመራርሓ ዞባ ደቡብ ትግራይ ኣመራርሓ እቲ ዩኒቨርሲቲ ተመራመርቲ እቲ ዓውዲ ተረኺቦም ክብል ጸብጻብ ድምፂ ወያነ ትግራይ ኣመላኽትም ኤርትራ አሲራቶም ዝጸንሑ ገፈፍቲ ዓሳ የመናውያን ከም ዝለቀቀት ተገሊጹም ኤርትራ ንመዓልታት ዝኣክል ኣብ ትሕቲ ቁጽጽር እትያቶም ዝጸንሑ ገፈፍቲ ዓሳ ሎማዓንቲ ከም ዝለቀቀቶም እዩ ዝተገለጸ 30 ምዃኖም ዝተነገረሎም እዞም ገፈፍቲ ዓሳ ኣብ ክልል ባሕሪ ኤርትራ ኣትዮም ዓሳ ብምግፋፎም መንግስቲ ኤርትራ ኣብ ትሕቲ ቁጽጽር ክትዎም ከም ዝኽኣለ ተጠቂሱሎም በተደጋጋሚ ንክልል ባሕሪ ኤርትራ ብምጥሓስ የመናውያን ገፈፍቲ ዓሳ ንምግፋፍ ዝፍትኑ እንትኾኑ መንግስቲ ኤርትራውን በተደጋጋሚ ክልል ባሕሪ ጥሒሶም ንዝመጹ ገፈፍቲ ዓሳ የመን ኣብ ትሕቲ ቁጽጽር ከእቱ ከም ዝጸንሐ ዝፍለጥ እዩ ይኹን እምበር መንግስቲ ኤርትራ ኣብ ትሕቲ ቁጽጽር እትዎም ዝጸንሕ የመናውያን ገፈፍቲ ዓሳ ብዝግበር ዲፕሎማሲያዊ ጻዕርታት ዳግም ክለቆም ጸንሐ እንትኸውን ናይ ዝመቐጸልታ ይመስል እውን ቅድሚ ሒደት መዓልታት ኣብ ትሕቲ ቁጽጽር እትዎም ዝጸንሑ ገፈፍቲ ዓሳ የመን ዳግም ክለቆም ከም ዝኻለ ዝተገለጸ ደደቢት ሚድያ ብርክት ዝበለ ንብረት ከም ዝተሰርቆ ገሊጹ ናይ ደደቢት
كبيت ميديا ناي مقال استديو نابلو مافزو وقح تسريعو محدارو ونان ات ميديا زخونه دكتور حيل عرفاينا قليصلو دكتور حيل عرفاينا ابزو قد عمل كيتو ابز زرقو حسف حزب الحبريتا كم زمل اختم بركز بلوناوت ات استديو مولو كم تسرقه تقيصلو كاميراتات كمبيوترات نيك مايكتات حاويسو كوتاس نايت استديو مولو نبرتوريرو محداريو دكتور حيل عرفاينا اب علاو فيسبوك قصو اب زرقو حبريتا زتقسم بز مسارتون سلسته اقدست زولون ملأختات زحلفان تخون قدما يزملكتكم اكلات كلكم ترباريكم نبرت كاب كتما انكي وصه ويدما انكي تشطه كتحزرنا بتحتنا نملكت قبل طايسلهم كالاي نبرتنا سريقم انت مصيمكم نتغزو خع نبرتنا ابيدكم انت رخيبنايو بحق كمن حتكم كتفلط يقبا قبل زغلص دكتور حيل عرفاينا انت خيلكم ناب زملكتو اكار ريبورت كتغبرونا حتت قبل صاوعي تقريبولهم سالساي درجه ناب حزبي ملأختو زلاخه دكتور حيل عرفاينا حزب ون استديونا زسبرون زسرقون انت ريخم ويخع تطرطرو انت خالم حدره ناب سلكنا كتلو خلنا ويخع نزملكتو اكل كتفلطم بتحتنا نحتت قبل دحر متقاسم ترباريبنا النبرت ميديانا ندحن قبل اب ززرقو حبريتا تقيسلهم امونغو ايرتران ايثيوبيان زخفا كوينات كل عكام زخل انترناشنال كرايسيس جروب قاليصون انترناشنال كرايسيس جروب بزمص 2026 كبير كوينات كانغدا كاب زخل حاجرات بمبال نيثيوبيان ايرتران اب قدمي تصريح يوان يركبا بزمص 2026 كبير كوينات كانغدا خلاين بمبال اب قدمي كاب زقمطن حاجرات نيثيوبيان ايرتران اب سالساي درجه زقمطه انترناشنال كرايسيس جروب نزوبا قرن افريكا ناب زخفا كونتات كتو زخل وطر كلتيوم حاجرات ناب كينات كمرح كم زخل تقيسلهم تخوينا دما كاب زوبا قرن افريكا حالفهم نعلمنا ناب كبير سغاز زاتو يكبل زتقسه اتصبصب ايداتاونت بركز زبول حاجرات زولد مخانون تقيسلهم زوبا قرن افريكا اب تግራይ ዝተኻይደ ከቢድ ኩናት ሓዊሱም እቲ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ሕድሕድ ኣብ ከቢድ ዝተብሃለ ማሕበር ቁጠባዊ ቅልውላው ነቲ ዞባ ዘእተወ እንትኸውን ሕዚ ከዓ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣንጸላልዩ ዘሎ ከቢድ ሓደጋ ናብ ኩናት ከምርሕሉ ዝኽእል ዕድል እንተተፈጢሩ እቲ ዞባ ክወፅኦ ናብ ዘይኽእል ሓደጋ ክወድቅ ከም ዝኽእል ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ዝፅውዕ ካብዚ ብተወሳኺ እቲ ጸብጻብ ኢድኣታውነት ምዕራባውያንን ኣሜሪካን ዝጠልብ እዚ ጉዳይ እዚ ብሸለልትነት ክርአ كم زي قبوا تقيسلهم تممعنت بريتوريا كفصمن اب تግራይ ዝተኻይደ ከቢድ ደማዊ ኩናት በሰላም ጠጠው ክብል ዝል ዓለ እጃም ዝነበሮ ሕብረት አፍሪካውን ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን አንጸላልዩ ዘሎ ከቢድ ሓደጋ ንምምካት መሪሕ ተራ ክጻወት ከም ዝገባ ተقيسلهم ዝም ዘይኸውን ግን እቲ ተፈጢሩ ዘሎ ወጥሪ ካብ ኢድ ቁጽጽር ወጻእ ኮይኑ ናብ ዝኸፈ ኩነታት ምዘምርሕ ግን ድሓር ንምቁጽጻሩ ኣዝዩ ኣጸጋም ከም ዝኸውን ተقيسلهم ነዚ ኣብ ግምት ብምእታም ሕብረት አፍሪካ ጥራሕ ዘይኾነ ሕብረት አውሮፓን አሜሪካን ኣብዚ ጉዳይ ብዕምቆት ክሰርሕሉ ትኩረት ክህብሉ ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ዝጠቅስ ካብ ኢትዮጵያን ኤርትራን ብተወሳኺ ኣብ ዝመጽእ 2026 ከቢድ ኩናት እንግዳይን ተባሂለን ኣብ ቅድሚት ካብ ተጸርሐ ሃገራት ሱዳን ኣብ ካልአይቲ ደረጃ ዝተቐመጠት እንትትከውን ቬኔዙዌላ ድማ ምስ መንግስቲ አሜሪካ ኣትያቶ ዘላ ከቢድ ውጥጥ ኣብ ግምት ብምእታው ኣብ ዝመጽእ ዓመት 2026 ዝኸፈ ኩናት ክትእንግድያ ክብል ተቂሱሎም ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን አንጸላልዩ ዘሎ ከቢድ ሓደጋ ድማ ካብ ቬኔዙዌላን አሜሪካን ካብ ኩናት ሕድሕድ ሱዳን ቀጽሉ ኣብ ሳልሳይ ደረጃ ኣብ ከቢድ ሓደጋ ዘሎ ወጥሪ እንዳተባሃለሉ ይርከብ بمصر مصاب انترناشنال كرايسيس جروب